السلام علیکم۔ سنگت، میں ویڈیو بݨیندا پیاں، ایں ویڈیو دے وچ ہک تہاݙے کیتے سبق ہے، میݙے کیتے وی ہے، بلکہ تہاݙے کیتے وی۔ اے مکان ݙیہدے پیو، اے ایں طریقے نال کھنڈر نہ ہئی، اے مکان ہئی بالکل پورا پورا مکان، جو کہ تہاکوں ݙسدا ہی پیا ہوسی علامات کنے کہ واقعی اے پورا پورا مکان ہئی۔ اے مکان اڄ کنے تقریباً 4 سال پہلے میݙے ہک قریبی رشتہ دار مل گھدے۔ تے اوندا اپݨا پہلے جیڑھا رہائش ہئی، او کراچی ہئی۔ ویسے او ہے اپݨے علاقے دا، ڈی جی خان دا۔ او کراچی دے وچوں اٹھی آ کے اتھاں ٻیٹھے۔ اوں ٹائم چونکہ ایں کالونی دے وچ اتھاں بر ہئی، اتنا آبادی کائنا ہئی۔ تے مسجد مینار یا اینجھے چیزاں، گنبداں وغیرہ نہ بݨے پئے ہن۔ اتھاں اے گھر وی نال آلے کائنا ہن، ٻہوں اڳوں وقفے تے گھر ہوندے ہن۔ تے کالونی ہئی، چونکہ انہیں گھدا ہئی مکان، او ہݨ ٻیٹھن، کجھ عرصہ ٻیٹھے رہ ڳئن، انہیں کنے اتھاں جیڑھا ہے نا ایڈجسٹمنٹ نہیں تھی ہئی، کہیں نہ کہیں طریقے انہیں کوں، ݙو بھرا ہن، نہیں ٹھہے کہیں طریقے۔ ہک لڳا ڳئے ولا کراچی تے ٻیا لڳا ڳئے ایݙے دیہات آلے پاسے، یارو کنے اتے۔ تے اے مکان کوں چھوڑ ڳئے ہن براہ راست، پورا پورا سوہݨا ستھرا مکان ہئی۔ لیکن مکان دا کیا حال ہے، ہݨ تساں آپ ݙکھائے۔ پہلے پہلے شروع کیتا ہن جیڑھی چیز کنے، او ہاوے واش روم دا دروازہ۔ اے متݨ آکھائے وارثیں آپ پٹے نہیں، اے ضرورت مندیں پٹے جنہیں کوں ضرورت ہے واش روم دا دروازہ۔ اے ݙیہدے پیو سامݨے تہاݙے پٹیا پئے۔ ݙوجھا اوندے بعد اتھاں مین گیٹ لڳا کھڑا ہئی، او مین گیٹ جو کہ ہݨ دیواراں ہی ڈھہ ڳئین، اے مین گیٹ پٹ ڳئے۔ متݨ آکھائے وارثیں پٹے، اے وی ضرورت مندیں پٹے جنہیں کوں ضرورت ہے۔ تو اوندے بعد اتھاں ݙو وݙے وݙے درخت ہوندے ہن، درخت ہوندے ہن ݙو وݙے وݙے، اے درخت وارثیں آپ مروائن، اے درخت انہیں آپ کپوائن۔ تے تریجھا اتھائیں نلکا لڳا پیا ہئی، بالکل نلکے دی حالی تک ایہا ہی بچی پئی ہے، او ݙیہدے پیو سامݨے تلے دیوار۔ تے اے وی ضرورت مندیں پٹے، وارثیں آپ نہیں پٹیا۔ تے اوندے کنے علاوہ ایندے چھتوں تہاکوں اگر میں ݙساواں، ݙیکھ گھنو۔ ایندے چھتوں تقریباً وارثیں پٹن، ضرورت مندیں نہیں پٹے۔ اے اڳلے دروازے، اے دروازے تے چھتوں ایندے وارثیں پٹن۔ کیونکہ انہاں کوں پتہ لڳ ڳئے پہلے پہلے او ٻا دروازہ واش روم دا تے ٻیا گیٹ the پٹ ڳئن۔ تے پچھے انہاں ݙٹھے بچدی نہیں، انہیں اے چھت کوں آپ پٹے چا۔ انہیں دے ݙوہیں کمریں دے چھت، اے دروازے سامݨے آلے۔ میکوں چونکہ اتھوں دے علاقے آلے ڄاݨدن، اے بندے ہن میݙے رشتہ دار جنہیں اے مکان گھدے۔ تے میݙو اڄ ہک بندہ فون کیتی کھڑا، اوں آکھے، یار، جیڑھا تہاݙا اے عمارت ہئی، پوری دی پوری ایویں اتے تک عمارت ہئی، متݨ آکھائے ایویں ڈھٹھی پئی ہئی۔ کائے نہ، اے رات سٹے نے، اے سارے دیواراں سٹے نے، ݙیہدے پیو، دیواراں ترٹے پئن۔ تے اے سریا کڈھدے پئن۔ آکھیس، یار، او تہاݙا جیڑھا عمارت پئے، اوندا اڳوں سریا ہئی، او سریا پٹی ویندن۔ شودے اوں میکوں اطلاع ݙتے، اتھائیں دا قریب دا رہݨ آلا ہے، اوندی مہربانی، تے میں اوندے اطلاع دے اتے ایندا سئیں وی بھڑیاں۔ تے اے ݙیہدے پیو، اے سریے کوں ہی رات ضرورت مند پٹیندے پئے ہن۔ اے تہاݙے سامݨے ہے، ݙیہدے پیو، اے ایہو بچا پئے بس۔ اے وی پٹیندے کھڑے ہن۔ اے ہݨ انہاں دی محنت دا میں آفرین کرینداں۔ اے سریا کتنے دا ہے؟ 2000 دا ویسی، 3000 دا ویسی۔ پٹیندے ݙیکھو جوانیں دی محنت۔ اتھوں کنے اے دیواراں اتوں تروڑے نے، اینکوں سٹے نے تلے، ولا اتھاں تروڑیندے کھڑے ہن۔ تے پرلیں کوں پتہ لڳے انہیں کیرھا کیتے، آخر کھٹ کھٹ دی آواز ہوسی، انہیں کیرھا جو کیتے۔ مارکا اے چھڑیندے تے بھڄ ڳئے۔ اوں میکوں اڄ فون کیتے، آکھیس آ ایندا سئیں بݨ، اے جیڑھا سریا تلے ڈھٹھا پئے، کشے نہیں، کشے نہیں۔ جتنے دی ویسی، اے تے چا ونڄ نہ تے ورنہ اے رات کوں ولا چا ویسنی، بعد دے وچ آکھی نہ جو ݙسایا کائے نوے۔ آخر وچ میکوں اطلاع ہیں شے دا ملے تے میں اوندے سر تے آ کے سئیں بݨیا پیاں۔ اے حال ہے، ہک پوری دی پوری عمارت ہئی، بالکل ٹھیک ٹھاک، رہائش دے قابل۔ اڄ او ایں طریقے نال کھنڈر بݨیا پئے کہ صرف خالی بلاک پئن، اے بلاک کم دے نہیں انہیں دے، وکدے نہیں انہیں کنے، ورنہ اے وی میکوں 100% امید ہئی نہ بچدے ہن، اے وی چا ونڄن ہا۔ تے ہک خوبصورت چنڳا بالکل عمارت، رہائش دے قابل عمارت کیویں کھنڈریں اچ تبدیل تھی ڳئے۔ مکان نہیں چھڑیندے، اے حال ہی وے۔ کوئی اس بندہ سمجھیندے، کوئی پیسہ ٹکا چیندے، کوئی ٻیا کشا چیندے یا کوئی لوہا شوہا لاتھا ہوندے، او بندہ چیندے، اتھاں پورے دا پورا عمارت ختم تھیا پئے۔ سو ایہا ڳالھ ہی وے۔ بر آلی کالونی اچ کتھائیں جا گھنو ہی سہی، پہلے پہلے نصیحت ایہا ہے، اوندے وچ ونڄ کے ٻہو۔ اے نہ سوچائے جو اساں ایکوں گھن کے سٹیسوں، انویسٹمنٹ کریسوں تے پیسہ ولا اساں ریٹ اتے کر کے وچیسوں۔ 10 لکھ دا گھدے نے، 5 لکھ دا ہی نہیں وکدا۔ خوش۔